عاشق سئیں یار دو ویندے، آہدے یار اللہ دا واسطہ ای منیج پو، میں مجبور ہاں۔ تنگ ہا شودا۔ ٻہوں التجایاں کیتنس، اوں پیشی ݙتی ہے، یار فجر کوں ول آویں، میں تیکوں ݙسیساں۔ فجر کوں روانہ تھی پندے۔ فجر کوں سئیں روانہ تھی پندے۔ پیشی آئی حاکم دی اوندی خاطر۔ جݙاں اتھاں ویندے، دل دے وچ سوچیندے، یار اڄ ہک ہکڑی تھی ویسی، روز دے لاوے نہ ہوسن۔ کیا آہدے سئیں؟ اڄ حکام دی پیشی ولا ہے یارو، یا ہتھ کڑیا یا ہتھ چھلا، اے سارے چھاݨ چھڑیج پوسن، یا تلخ برائی یا بھلا۔ یا تاں بالکل نہ دلا تھیسی، یا تاں مل ویسی تسلا۔ بس یاسین رکھ وی مقدر تے، یا ان اللہ یا ان اللہ۔ درد فراق دی مہندی کوں اݙو توں لوویں اݙو میں لوواں۔ درد فراق دے کپڑے کوں اݙو توں دھوویں اݙو میں دھوواں۔ درد فراق دی زہیرت کوں اݙو توں روویں اݙو میں روواں۔ خدا اینجھے میل بݨائے قسمت، اݙو توں ہوویں اݙو میں ہوواں۔